ورلڈ ووٹر ڈے ءِ درگت ءَ مراگش نزیکیں میتگ چٹیاری ریسارٹ پوائنٹ ءِ دمگ ءَ برجم دارگ بوتگ۔ اے درگت ءَ ڈبلیو ڈبلیو ایف ءِ مراگش ءِ آرگنائزر حیدرآباد ءِ ناصر علی، ڈاکٹر غلام مرتضی ءُ دگراں تران کنان ءَ گوشتگ کہ آپ انسانی زند ءِ واستہ المی انت، بلے ما آپ ءَ وتی ضروریات ءَ چہ گیش کارمرز کنان ءَ مزنیں کچے ءَ آپ ضائع کنیں۔ آیاں گوشتگ کہ دری ملکاں آپ پہ کچ ءُ کساس کارمرز کنگ بیت۔ آیاں گوشتگ کہ آپ انسان، کشت ءُ کشاری ءُ ہر ساہدار ءِ واستہ المی انت۔ آپ ءِ کم بوگ ءِ سبب ماہیگ، مال ءُ دلوت ءُ کشت ءُ کشاری تباہ بنت۔ مارا آپ ءِ قدر کنگی انت۔ آپ ءَ ضروری ءِ رد ءَ کارمرز کنگ لوٹیت۔